واش تلقى؟ تلقى un petit animal, un rongeur. صفر ماشي même pas ابيض. اه لا هو اللي اه مسكين. اه imagine تاكليها. Il est malade على بالك. Il est malade على بالك. وخلاوه هكا في la nature normal. لا لا هرب. وين هرب وين هرب؟ هذه طفله ماشي فارة. ياكلوا. يا بالك مرض، اقسم بالله غير مرض. شفت عينه اكيد واقع. هذه في جامعة باب زوار. هكا باش ندير لهم de sale publicité. هادوما يرموا les produits chimiques تاعهم ainsi que leurs animaux. عسل حلوش انت. لا صح. سيري عسل. عسل حلوشه. سيري سيري. لا c'est grave خو. هي هربوا من l'animalerie. اي mais جاتك normal هربوا من l'animalerie.